Mana Tolori Profit Bam omadیم. عبدالربی کنی شما؟ عبدالربی؟ من اینجا اومدم خاطرم کودکی اومد. من دیدم علاقه پای بردم. همراه شما فوتبال بازی میکنم. بهترین. من اگر توپ از شما گیرم چی میشم؟ در کودکی فقط توپ کشم بودم. بله البته. امروز اگر میبینی که تمام بانوها فوتبال بازی میکنن و دسته منتخب بانوها هستن و با این فخر میکنیم و میخواهیم که البته هم خیلی فوتبال برای بین بانوان هم ترقی یابد و رشد یابد. تشکر زیاد. شما چه خیلی خوب هستین. نه سلامت. شما چه خیلی. حقیقتا خوشروی بود از تولورش همه و تجهیزات ورزشی هم در درجه عالی. سلامت باشید. سلام بینندگان گرامی، این برنامه ورزشی قویتن است. در برنامه ما استاد ورزش جمهوری تاجیکستان دایر به کمانوری جایزه‌داری بازی‌های المپیک مونترال سال 1976 چمپیون مطلق جهان در سال 1975 معلمه زیبا و بانوی جسوری تاجیک زیبینیسا رستمова. چمپیون مطلق جهان اوید با کمانوری در سال 1975 و جایزه‌داری بازی‌های المپیک مونترال در سال 1976 زیبونیسا رستمова 29 январи سال 1955 در شهر دوشنبه در оилаи خدمتچی دولتی تولد شده است. ختم کرده دانشگاه دولتی آموزگاری تاجیکستان به نام صدرالدین عینی با اختصاص فیلولوگ و دانشگاه تربیت جسمانی تاجیکستان به نام سید مومن رحیمов میباشد. هنوز در 15 سالگی به دریافت عنوان چمپیون تاجیکستان اوید با کمانوری مشرف گردیده در سن 20 سالگی مقام چمپیون اتحاد شوروی را به دست آورده است. چمپیون مطلق جهان در شهر اینترلاکن شویتساریا سال 1975 جایزه‌دار مدال برنجی بازی‌های المپیک مونترال کانادا سال 1976 چمپیون بسیار کراتای جهان در هیئت دسته اتحاد شوروی سال 1975 در اینترلاکن سال 1985 در شهر سئول کره جنوبی و سال 1987 در سیدنی استرالیا دورنده مدال نقره جهان در استرالیا سال 1977 چمپیون چند کراتای اروپا سال 1976 در کوپنهاگن دانیا سال 1985 در ازمیر ترکیه اینچنین سال 1986 در شهر پاریژ فرانسه 15 карат қаҳрамони иттиҳоди шӯравӣ инчунин 20 карат рекордсменкаи аврупо иттиҳоди шӯравӣ ва ҷаҳон мебошад. зебунисо рустамова солҳои 1986-1992 дар вазифаи муовини раиси кумитаи давлатии тарбияи ҷисмонӣ ва варзиши ҷумҳурии шӯравии социалистии тоҷикистон солҳои 1992-2000 ноиби президенти кумитаи олимпии ҷумҳурии тоҷикистон фаъолият намудааст. зебунисо рустамова аз соли 2000 то ин ҷониб ба ҳайси роҳбари ташкилоти ҷамъиятии маркази дастгирии занон ва кӯдакон фаъолият менамояд. бо ордени нишони фахрӣ ва медали меҳнати шуҷоатнок қадрдонӣ шудааст. ана ҳамон лаҳзаҳои пеш ҳоло боқӣ мондааст. маҳорату малакаи варзиши шумо ҳаст. қомататон рост аст, бисёр зебо ҳастед. حاضر من از فوتبال دیده خیلی با نویرهان فوتبال بسکتبال بازی میکنم لیکن خودم باشد سپورتیو خطبه میگردم چون این بهترین از همه از تافتن و این بهترین البته این بسیار خوب است لیکن برای کودکان باشم حتی نویری چه خوردچم 6 ساله بود با فوتبال میرود و الان مدال نقره دارد الان دارد بابای عجیب تیلو داره لیکن عجیبش همین که آخرین گلی که همین برای همین دسته و یا گلی یک رول اساسی رو بازی کردن همون زد. در سن 6 سالگی بسیار عجیب بود. من بودم خونش کردی رفت داد. علاقه شاید در آینده یکی از فوتبالبازی بهترین شود. ممکن میخوام که من همشون فوتبال یکی از بازی‌های دستوی از همه اساسی در ورزش این نمودهای دستوی چون که وقتی که نمودهای دستوی و یک کلکتیو رو تربیت می‌دهد چون که به یکدیگر هیچ وقت فوتبال بازی کردن نمی‌شود یک خودی آدم نمی‌تواند برای همین نمودهای دستوی رو امروز اینقدر پیشروی‌ها حاضر ما مثلا غلبه استقلال رو دیدیم این از همه بهترین و از همه گرانترین مدال‌های حتی از بازی‌های المپیک این در دستوی غالب شدن این فکرم از همه بلندتر است. بله البته این بسیار افتخاری کلام است. بخصوص برای ما طبقه
ҷавонон ва нафароне ки пайваста ба варзиш ва ба футбол машғул ҳастанд. Лекин имрӯз дар барномаи варзиши Қавитан мо доир ба варзиши камонварӣ ва дастовардҳои шумо صحبت میکنیم. افسوس که در اینجا نیست شید که سپر نیست که در اونجا کمانی میلی کردی یا سنتی را گرفته پرونی با فکرم همین لازم ما میتونیم در برنامه‌های دیگر انا همون مهارت و ملکه‌ای که شما دور با نمود ورزش کمانوری دارید ما میتوانیم جلب کنیم بیاریم جمع آوری کنیم و شما همون حالت‌ها و حرکت‌ها رو به ما پیشنهاد کنید. چون که این نمود کمانوری در هر خونی هر یک تاجیک هست این چیزی که نمود سنتی ما هست و برای همین هر یک کودک میخواد که خودش از چوبوت کمان میسازد و خودش میخواد که به هدف افتد. هدف افتیدن هم هنر هست چون که هر یک آدم مقصد دارد که هدف خودش برسد اجرا شود همون برای همین کمانوری این هدف و اگر نگاه کنید اگر از قدیم و الان بینیم اگر عید نوروز از کمانوران آغاز می‌یافت و کی مثلا به همون هدف میرسید به تنگه طلایی میرسید همون شاه نوروز میشد برای همین گمان میکنم که تاجیکای ما هم کودکای ما نورسای ما هم یاد گیرن تا اینکه به هدف همیشه رسند و برای پیشروی تاجیکستان خدمت کنند. یک چیز دیگر بود اگر یکی در هوا یک کفتر پرواز کند شما میتونید نه کفتر را نشون نمیرسم چون این زنده برای شما میتونم چون که شما گروه‌فردی تاجیک هستید برنامه ورزشی ما برنامه قویتن است یعنی سنجش استواری بدن چهره‌های معروف جمهوری است ما در برنامه تمرین‌ها و عمل‌های ورزشی پیشکش می‌کنیم تا که چهره‌ها یعنی نفرانی که شرکت می‌ورزند ملکه و مهارت ورزشی خود رو نشان دهند و ما بسنجیم از همین خاطر در نزد ما یک نفری یک شخصیت قرار دارند که امروز با همون گام زدن به طلوع ورزشی علاقه ملکه و مهارت و سنجش استواری بدن خودشون رو پیشنهاد نمودند و ما در پیش تمرین‌ها رو به شما پیشکش می‌کنیم و پیش از اون که ما با تمرین‌ها شروع نماییم کمی بدن خود رو در راهروی ورزشی گرم می‌کنیم و بعدا می‌گذاریم با تمرین اولی برنامه ورزشی قویتن با ما بودن رو فراموش نسازید. رفتیم خیلی خودتون اسم می‌کنید. بسیار مغز اینجا طبیبم لازم نه اگر دیدید که تمام نبض دلتون نشان میدهد حتی وزنتا ممکن ماندن و چقدر کالری صرف میکنی همش هست همه کالری صرف کردن نمیخوام آهسته ما شروع میکنیم یک دو مصرع شعر است مالبا از حافظ شیرازی میگم جمالت آفتاب هر نظر بود زی خوبی روی خوبت خوبتر بود تو موی زلف شاهین شهپرت رو دلی شاهان عالم زیرتر بود وقت مالدید شما که علاقه دلی تمامی مردمی سیاره رو تسخیر کردید از همین خاطر از زندگی نامه شما به من معلوم گردید که اول شما با ششکای شاهماد بعدا با فوتبال و آبازی مشغول میشدید پس چگونه کمانور شدید؟ نه اول فوتبال بود از من چون که من خورد بودم خطی تهام و اکم کمانده بافنده بود همونجا میرفتم نزد خونمون بود همون استادیوم ورزشگاه همونجا استادیوم میرفتم فوتبال بازی میکردم لیکن دوست میداشتم فوتبال لیکن چی خیلی بود اونجا مردهای کلان بازی میکردم من فقط توپ میآوردم پس سیتکا میایستادم و توپ میآوردم لیکن وقتی که بعد خودم خواستم که اون وقت فوتبال بانوها نبود که این حاضر هست ممکن رفتن لیکن اون وقتا نبود و سونی گرفته ور کردم و حفظ شناوری رفتم چون که در نزد خونمون بود این خوب بود که پیاده میرفتی خودت به پدر و مادر خودت میرفتی خودت میآمدی لیکن بعد مریض شدم و بازی کردم ممکن نبود و سال 69 من با لاگری آلمان سفربر شدم همچون رئیس کلوب اینترنشنالی و در همونجا این لاگری ورزشی بود و در اونجا همه نمودها رو میگفتن که کدام نمود رو میخوایی اساسا نمودهای ورزش سبوک شاخمات چون که این یک برای تربیه تفکر لازم بود همین نمودها بودن و من در ورزش سبوک اشتراک کردم و غیر از این در شاخمات گفتن که
بانوهای شرقی و گروزینا باید که شاهماد باز باشند لیکن من اولی اینقدر خوب نمیدونستم لیکن مجبور شدم مشق کنم و در آنجا جای دوم رو اشغال کردم در شاهماد و مدال نقره گرفتم که این مدال تا در من هست و بعد از اون آمدم گفتم که با ورزش البته مشق کردن در کار اون وقت سینم 15 ساله بود و از همه نموده که سین و سال ندارد همچون محبت هم سین و سال ندارد که در همه سال عاشق شدن ممکن است این نمودی کمانوری هم همین طرح است سین و سال ندارد و با سال 69 نمودی کمانوری در تاجیکستان در همین جا نزدیک در استادیوم دینامو و حاضر وقتی که اومدم در خاطرم اومد که امارات ها اونجا شدگی و نمودی که ما در اونجا مشق میکردیم نیست و با نمودی کمانوری شروع کردم. باور کنید انا همین سخنهایی که شما کردید بخصوص برای مربیان امروزه ما بینهایت ضرور است چون که مثلا اون دورانی که شما تمرین میکردید من بواسطه بشک شبه همچون ورزشگر میدونم که چقدر در سالهای اول زحمت طلب بودند تمرین ها در یک روز من گمان میکنم که شما تا 3 4 5 مرتبه تمرین میکردید بسیار بشور بود اکنون البته یک وقتی که کمانت ویران میشد ساعت 10 شب هم رفته همراه مربی مشق ما بسیار در جماعت های مشقی ورزشی بودیم بنابر همین عمر ما فقط در جماعت های مشقی ورزشی میگذشت و از بیرون از تاجیکستان بنابر همین ممکن به این نتیجه زیاد نائل شدیم و اگر حضور نگاه کنید دیرشد نظر دفعم برای اون چمپیون شد که مشق‌های تمرینی و بیرون از تاجیکستان بود و در مسابقه اشتراک کردن شرایط داده بودن و رحمتی کلام به سروری دولت که گفت که امروز برای ما مدال تو ضرورتر است و همیشه در مشق و تمرین بود نه در وظیفه خود. امروز حکومت جمهوری تاجیکستان بخصوص برای جوانان و برای پیشرفت و ترقیات جوانان در سمت ورزش بسیار کارهای بی‌نظیر کرده ایستادند. این یک آرزوی من بود که تأسیس دادن دسته منتخب جمهوری تاجیکستان اوید به نمودهای المپی و ذخیروی این یکی از آرزوهای دیرینه من بود. این را ممکن 20 سال پیش کردن در کار و امروز 4 سال شده است که همین دسته منتخب هست. دسته منتخب این نشان دادن تاجیکستان است. برای همین در اونجا بهترین ها باید باشند و همیشه در مشق و تمرین باشند و شرایط جهانی داشتنشون در کار من چیزی که در اینجا زلی تالاری که ما امروز داریم خیلی وقت یاد بدونید من یک چیز بخواست کردم شما خیلی حرکت کردید بسیار برخوردهای ورزشی این با هر کس میسر نمیگردد تصور کنید این تالار رو نشان دادن در کار چون که ورزشگرا و خیلی تالار هم در کار ولی این معنی ندارد که شما حالا هم دارن форма. Ташаккури зиёд Мармаҷон. Акнун мо оҳиста-оҳиста суръатро сустар мекунем. Чунки ани шумо чанд суръататон? Ман аз шумо аз ман зиёдтар. Правильно. Мард бояд ки гояд ки аз уни шумо зиёдтар. Саломат бошед. Ҳозир тамринҳои ҷолиб моро дар пеш интизор аст. Аз ҳамин хотир мо оҳиста тура ҷанбаст мекунем. Ташаккури зиёд. Мегузорем баъд тамрини аввали баромаи варзиши қавитан. من اینجا تولدشم بود است کو؟ بله جوی اساسی اومده؟ ها جوی اساسیش اینجا مثلا تمامی تمرین ها و حرکت ها رو جلو میکنیم اکنون بله بینندگان عزیز قهرمان ما زیبونیسا رستمова نه تنها کمانوری معروف بلکه فوتبالبازی موفق نیز هستند چون که از خوردی شغلشون است از همین خاطر تمرین اولی ما این با توپی فوتبال یعنی بازی کردن همراه معلمه من میدونم که بسیار خاطرات جالب دارن معلمه از دوران نوسیه‌شون حاضر ما مثلا من همین با اصطلاح جنگلی بعد میگن نه اكو من میبخشید توپ میآوردم بازی نمیکردم معلمه توپ میآوردم بازی نمیکردم برای ممکن دیگه گفتن که من عموما فوتبال نقد فوتبال خاکی این برای هر یکی ما یک بازی‌های عجیبه بسکتبال چون که هر یک دقیقه و این یک حلاوت از ستاره فوتبال یگون
мухлис ҳаст? ها همش بسیار نقض میبینم اون ناموشون که رینالد میسی همش چیزی که بچه هم گپ میزنن گوش میکنم аз қабили боз марадона ها مارادونا همون گلی ولی که زدگی بود و будааст گل شدگی بود و غالب شدن این برای تاریخ و بگم برای همه اینو حتی در کتاب درسی گفتن لازم است گمان میکنم چون که این خیلی شخصیت ها اینو انتیقه لگنده ما هستن و برای همه ما این یک چی نشان داد الهام تازه میدهد برای همین آنها رو این خیلی شخصیت هایی که هستن آنها رو گفتن در کورس چون که هر یک ورزشگر فهمد که تا آخری که هشتگ نکشیدن آدم شخص میتواند که گل زند یا غالب براید چون که همه خیلی هست چون که مثلا در تاریخ من هم در کمانوری در چمپیونات جهان سری آخرین بود و والنتینا کافپان که من به نزدیکی یاد بودش بود اومن و 15 سال پیش گم شده بود و نمیدونیم که با وی چی شدگی است و امروز همه کمانورانی تمام شوروی و جهان نام کافپان والنتینا رو میدونن و مثلا یادبودی او رو گذراندیم پس аз паси идеал бояд гашт ба худ идеал бояд сохт беҳтарин тавсия акнун бедани чӣ кор мекунем муаллима вақте дар вақташ гуфтанд ки ман фақат аз пушти вород рафта тӯб меовардам ҳозир ман акнун дарвозабон мешавам меистаму муаллима ана ҳамон лаҳзаҳое ки буданд чӣ хеле ки тӯб меоварданд лекин имрӯз тӯб неу зарба мезананд ман кӯшиш мекунам ки лекин ҳама машқҳои муосирро худат нишон медиҳ ман чунки хелоша наметавонам беҳтарин муаллимаҷон кани як сахттар чӣ хел мешавад зарбаи ки масалан ман мегӯям ки бо ин профита вайрон накунем ман ҳамин ҷо истодам профит бисёр деворҳои мустаҳкам дорад камтар ақибтар меред анакун ин дафъа кӯшиш мекунед ки зарбаи сахттар аз ман футболист кардани ана ҳамин аввали тамрини аввалини мо яъне ба футбол суҳбат кардем ва якчанд амалҳоро ҷудо кардем ва мо мегузарем ба тамрини дуюми баромеварши қавитан инам бошад тамринҳои рангоранг аст аз дигар намудҳои варзиш моро пайгир бошед акнун мо ба тамрини дуюми баромеварши қавитан шурӯъ мекунем инам бошад иҷрои мушакҳои қафасина бо ана ҳамин ба истлоҳ штанга муаллима худашон аллакай огаҳ ҳастанд як маротиба иҷро мекунанд ва баъдан боз мегузорем ба даври дуюми ин намуди тамрин шумо омода ҳастед абдураби ман гуфтани ҳастем ки хеле баданамонро гарм кардем лекин даври шӯравӣ албатта ин хеле таҷрибаҳои варзишӣ набуд ин хеле толоро набуд биёед мо нишон медиҳем ки чӣ хел пеш буд давраи шӯравӣ лекин гуфтани ҳастам ки вақте ки ман машқро шурӯъ мекардам метохтам дар дастам гантела буд бо ҳамин гантела метохтам субҳ барвақт лекин аз пуштам бо сагҳо ҳам метохтам ҳозир акун сагонам пеш ҳама хел буд ҳозир акнун мо бармегардем ба давраи иттиҳоди шӯравӣ ва баъдан аз иттиҳоди шӯравӣ мегузарем ба замони ҳозир ҳозира ки масалан ин қадар шароит барои ҳама оварда албатта ана акнун ҳозир ман оҳиста мегирам муаллима худашон ин машқҳое масалан мо мекардем вақте ки дар тамрин будем ва ба мусобиқаҳо тайёр мешудем ҳамин машқҳоро мебардоштем штанга албатта буд ва мегӯянд ки камонбарон ҳама хел машқи бо штанга мекарданд ки якум разряди вайкади баробар буд оид ба вазнбардорӣ кардӣ ва баъд гуфтани ҳастам ки ҳозир хай ба сину сол нигоҳ карда албатта ин хел бо вазниҳо машқ кардан лозим нест ба масалан сину сол нигоҳ карда ва мехоҳам нишон диҳам ки барои сину сол чӣ дар кор масалан ҳозир тохтанам барои одамо бисёр душвор аст барои ҳамин спортивная ходьба ва гардиши варзишӣ ки бо ин хел мегарданд ана оҳиста чунки ин бисёр фоидааш ҳаст дастои хел мекунӣ бо даруни пойҳо мегардад одам ин ба одам як саломатӣ метиҳад ва ҳар кас тохта наметавонад ман ҳозир агар дунёро бинидам аз дави аз тохтан беҳтараш гаштанро ҳозир пеш гирифтан
ва ғайр аз ин гуфтанӣ ҳастам ки умуман барои одамо машқҳои мана ноги поба камакак мебардорӣ нишонтиям мана камакак мебардорӣ мана ихе мекунӣ тамоми бадани одам мана ҷузъияташ дидед ҳамаш ҳаракат мекунад ва меҷунбад ки ин равиши хуни одама нақз мекунад ман ҳаракат кунам гумон ки мисли рақс аст рақс карда ҳамихе мешад ҳам одам мегардад ҳам ина дидед ҳама ҷотон кор мекунад бадан миён ҳама ҷо барои одам чӣ даркор аз ҳама нақз ки сутунмӯҳра ҳаракат кунад сутунмӯҳра ва албатта мана ин ҷоя массаж кардан даркор ба сину сол нигоҳ карда миёни худро ёшоям ҷавоноям баъд албатта бо гантелаҳои сабук лекин ҳозир ин гантела ҳозир барои одамоне ки бо тарбияи бадани худ машғул ҳастанд оҳанӣ не латагину дар даринаш вазн ҳаст то 3 кило 4 кило масалан ман дар хона дорам медонистам оварда нишон медодам ки масалан барои он шахсиятҳое ки мехоҳанд барои тарбияи бадани худ ана ҳама хел вай гантелао даркор лекин барои камонварӣ барои вай саломатии одам масалан ман ин машқҳо ҳар рӯз лозим аст ҳаракати китфо ин чунки барои он ки грижа нашавад ва сутунмӯҳраи одам ҳаракат кор кунад пурзӯр шавад мана ин машқҳо албатта лозим аст ҳар рӯз ба сину сол нигоҳ накарда мана барои ҳамин инҳоро кардан дар кор анакнун ҳозир ман фикр мекунам ки вақте ин тамринро шумо ҷудо кардед баъд аз ин боз ягон ҳаракат дигар метавонед кард албатта бо гантела ба поён мегузораму боз ман ин бо гантелаҳо машқҳои ин ҳамон лаҳзаҳое ҳаст ки шумо ино дар машқ мекардем мана дидед ҳамин ҳаракатҳо баъд ҳаракатҳои қайқронӣ ки ҳаст ҳама хеле таҷҳизотҳои акун дар вақти шӯравӣ ҳама хеле таҷҳизотҳо кам буд ки якта дута ва барои мо ин як бузургӣ буд ҳозир бинед ки дар инҷо 1000та ҳаст ин хели толорҳо чӣ қадар зиёд шудааст дар душанбе ки ман ҳама хеле ифтихор мекунам ки ҳамаи ҳаминро ман имрӯз дидам манзури ман боз ҳамин аст ки муаллима аслан варзиши камонварӣ танҳо қувваи даст ва чашм сарф мешавад ба фикри шумо лекин оё зимни тамрини ҳамин намуди варзиш боз дигар аз ҳама асосӣ дар ҳамаи намудҳо ин сутунмӯҳра агар сутунмӯҳра зӯр набошад ҳечи карда наметавонед дар камон бошад ин ҳам асосӣ чунки ғайр аз даст сутунмӯҳра миёнро хай дар тамоми сину сол машқ кардан дар кор чунки барои ҳама вай мана ин машқҳое ки инро ҳар рӯз кардан дар кор аст инро ҳар рӯз кардан дар кор албатта барои ҳар як кас ва ғайр аз ин барои сутунмӯҳра мана инро дидед агар дастат ҳаминҷо расид ҳисоб кун ки сутунмӯҳраи ту кор мекунад ин ба сину сол вобаста надорад ба намудҳо ҳам вобаста надорад чунки ин гимнастикаро ҳамеша кардан дар кор аст аҳсан муаллима аҳсан ташаккури зиёд ин як тавсияи бениҳоят муҳим ва зарури шахсан барои мо ва тамошобинони шита хестанам зонуқат бале албатта зонуқат ин ба сину сол вобастагӣ надорад инро ҳам ҳар кас кардан аст моро тарк накунед тамрини сеюми барномаи варзиши қавитан пешниҳод мекардам бо мо бошед намоиши мавзунои дидагӣ будам бисёр маъқул буд дидед беҳтарин ана ҳамин ҳаракатҳо ки мактаби мавзуно ва рафтан дар кор камтар машқ кардан барои худ муҳофизати худа худ баъд аз он ки навераҳоё ёд дӣ бале бале чунки яке аз худ намуди вай шудагӣ як маъмулӣ аст бале ҳама анъанавӣ шуда истодааст бахусус барои бонугӯ ҳар як бону ҷавондухтарон бояд худро муҳофизат карда тавонанд не лекин ман гумон мекунам ки бачаи мо ҳама хеле ки худаш муҳофизат мекунад духтарора барои ҳамин барои духтари бону дар корне ки духтари тоҷик дар корам дипломати хуб аст бовар мекунед чӣ хел суханҳои хуб ба маврид масалан суҳбат мекунам медонӣ ман хотирам омад ки писарчам хурд буд бокс ба рафтагӣ буд он қадар нағз намедонист ки панҷаша шикаста буд барои ҳамин ҳозир медонам ки барои пӯшидани дастпӯшакҳо бояд ки дастата бинд кунӣ ин панҷаи калониро гирӣ ва сонӣ занӣ лекин кӯча ба вақте ки муҳофизат мегӯед шумо
نیست دست پشک نیست بین هیچ چیز نیست نیست. هیچ چیز نیست باید که ана محافظت ҳолат کنی албатта акун мо мардум ҳама вақт паҳлӯи шумо ҳастем майна лекин чӣ хеле шумо қайд кардед бояд بانوی تاجیک باید که مردهای تاجیک محافظت کنند албатта و عموما میدید من به نزدیکی در یک مسابقه بودم از کراته دو یا کراته دو ممکن نباشد میدونم که کراته و در حیرت موندم در تعجب موندم که در اونجا با دخترچه های 5 ساله بچه های 5 ساله 6 ساله 7 ساله بعد 8 ساله 9 ساله در مسابقه برآمد میکنن که این گمان میکنم که نادرست است جهتی و تربیت بدنی کودکان چون که سنویهای آنها حالی رشد نیافته است و گمان میکنم که اینها را همش رو دیدن ممکن است امروز برای مربیان برای علاوه پولی شده از همین سن و سال خورد برآورده با کاراته و تکواندو میتونن این نادرست است چون که از استانداردهای جهانی و استاندارد تاجیکی بینی اگر نگاه کنی اگر استانداردهای ورزشی با نمودهای همین یک حربگی با نمودهای گشتی از سن 10 سالگی باید اشتراک کنند برای همین این نادرست است چون که اینها کودکان ما اینها آینده ما هستند و ما میخوایم ورزش با آدم باید که سلامتی دهد نه اون که ضرر رساند برای همین باید که برای سلامتی هر یکی ما فکر کرده با کودکان باید که به همین مشق و تمرین روانه کنیم дуруст қайд кардед ҳатман нависед бахусус барои мураббиён ва нафароне ки ба намудҳои варзиши якҳалои шарқӣ نه در گشتین نمودهای گشتین هم همه خیلی از سن 10 سالگی مشق کردن ممکن به این نمودهای وای از 10 سالگی مشق کردن سونی باید 2 سال 3 سال مشق کند بعد مسابقه و برود چون که جسماً باید که سخت شود سونی مشق کردنش نکرد لیکن از اون ما از سن 5 سالگی و میبرند البته بسیار خرسند میشد اون وقتی یک کودک 5 ساله میبرد یک حربه شرقی میکند یا گشتین میگیرد چه شوق میکنه لیکن این شوق آخرش از ضررش است برای همه این رو دیدن در کار ташаккури зиёд акун шумо омода ҳастед اوه گیرم من عموما برای نمودهای صلحی بهتر بامم البته با محافظتی در کار چون که مثلا ما با سپارتاک و گیراکل چقدر افتخار میکنیم با رستم با گشتین ملی خودمون با گشتین سنتی خودمون و البته میخوام که این نمودها باشد لیکن به طور یک از کودکو خیلی عذاب نتیم манзури ман ҳам ҳамин буд ки чунки шумо аллакай шахсияте ҳастед ки аз тамоми намудҳои варзиш бохабар ҳастед чунки худаш ҳамон камонварӣ اوه خود نمود ورزشی من این نویره ها نویره سحری завтрак тайёр кун ходдог бар инқадар шумо модари ғамхор яъне ки ман бештар کره رفتگی بودم با فکرم در اونجا تایکواندو ترقی یافتگی کو بعد همونجا فقط همه جا همون تایکواندوی نموده المپیش نشون میدادن بعد همون المپیس که چمپیون شما بودم من گفته نشون دادگی بود که پویا باید زنه لیکن یک حرکتش میدم دیگرش نمیدونم مثلا شما نشون دید من بعد بید من اینه دارم شما نشون دید این خیلی میشه اولین مرتبه در برنامه اولین مرتبه در برنامه چون که من کاری که نمیدونم میگم که نمیدونم مشکل این خیلی کلی درست داشتم بله درست این میدونید اولین مرتبه است که اشتراکچی از من دست شما مربی همین بله همین نمود داد برای همین شما اینا کسبی نشون داده میتونید من باشم همچون بازی شد لیکن من همه خیلی نشون میتونم ما مثلا هست از همین استویکای در اون اکن دستی پای چپ ما میمونم نه بتاش من اگه نشون میتونم مثلا همین استویک خیداری بود مثلا از کیباداچی ما از همین استویکوها مثلا ضربه های دست رو چطور دیدی من از تو یاد میگیرم بچه‌ها یاد میتونم مثلا هست لو کیک است با استیلو با پایون زدن هست مثلا خای کیک ماشاگیری بزرگ هست نشون میده مثلا هست با مثلا ضربه ها از بعد همین ها رو ما تکرار میکردیم لیکن من لیکن از همه بگذار من بسیار خرسند شدم که معلمه اولین مرتبه پرسان شدن از همه ضربه‌ای که من در محاربه‌های استفاده می‌کردم بسیار دوست می‌داشتن و حریفان احتیاط می‌کردن وقتی من می‌بردم میگفتن که از عبدالربی از دستانش نی از گوشتینگش نی از همین دو پایه‌اش احتیاط شوید من با همین خاطر پیشتر
як зарба равон мекардам دیدی тамом حسیات منو دیدی ворди хай ту вазгар میدونم که تو باید کردی بهتر میزدی تا تو شکولا ман вақти зиндагиномаи шуморо варақ задам аз ҳама лаҳзаи муҳим барои ман кадом лаҳза буд ҳамон лаҳзае буд ки волидайни шумо падару модари шумо вақте суҳбат мекарданд мегуфтанд ки духтарам муҳим овора нашавад рафта машқ кунад хонад дарсаша пайваста рабт кунад майл кунад беҳуда нагардад ана ҳамин сабаб шуд ки имрӯз зебунисо рустамова шахсияте ҳастанд ки на балки тоҷикистон олам мешиносанд эътироф мекунанд ва мо насли наврас барои худ идеали ягона гирифтаем мисли зебунисо рустамова бошем бисёр мехостам ки дар анин маврид каме равшанӣ меандохтед ما در اویلا 5 نفر بودیم برادری کلونی و 4 دختر بودیم و البته هر یک پدر مادر میخواست که و یا کار میکردن شب و روز برای ما و مادرم در مکتب کار میکردن پدرم در کمبینت بافندگی کار میکردن و هر یکی آنها میخواستن که البته ما وقتی خود رو بیکار نگذرانیم بعد از درس برآمده همون در مکتب های ما کلوب های ورزشی موجود بود و هر یک مربی هر یک آموزگاری که در مکتب از تربیت جسمانی یا از سرود به ما درس میداد انتخاب میکردن و میگفتن که به نمودها مشق کنیم و ما در مکتب خوراک میخوردیم و در مکتب ایستاده در همون کلوب های ورزشی و کلوب های صنعتی برآمد اشتراک میکردیم بعد غیر از این کلوب های اینترنشنالی بودن که من در اونجا خودم پرزیدنت بودم و کلوب ما مثلا جای یکم رو در جمهوری گرفته بود اما آموزگارای ما انتخاب میکرد که کدام بچه به چی مایل دارد به چی شوق دارد و گرفته به همین نمودهای ورزشی به سکسیا هم میبرد چون که در مکتب نیز با تربیت جسمانی خوب اهمیتی کلان میدادند برای همین میخوام که همین حاضرم در مکتب ها در مؤسسه‌های دولتی مکتبی باید که همین کلوب های ورزشی تأسیس داده شوند و بچه ها در اونجا کار کنند و چطوری که میدونید در نظامنامه که از طرف حکومت جمهوری تاجیکستان قرار برآمده است در اونجا همین مسئله هست لیکن حالا اون خوب در عمل اجرا نشده است لیکن باوری دارم که اون اجرا می شود اجرا شده ایستاده است چون که این بسیار دشوار است تو اینکه یک کار رو از سری نو تأسیس داده تشکیل کردن این بسیار دشواری ها دارد و برای همین باوری دارم که می شود و هر یک کودک ما جسماً سالم می شود اویلای شما خواهران و اپاهایتون یگون نفر کسب شما رو ادامه دادند حاضر نه چون که میدونید در وقتی که دولت صاحب استقلال شدیم نمود کمانوری رو هم با نمودهای کمانوری تیربارانی وارد کردن و این نمود کمانوری رو در تاجیکستان محکم بسته بودن و با دستگیری همین حکومت شهر دوشنبه و سرور دولتمون نمود کمانوری سال 2009 از سر تأسیس داده شد و برای همین در همین مدتی که محکم شد بین 8 سال تمام مربیان ما بهترین مربیان ما رفتن حاضر اگر در جهان بینید مثلا ساشا کریلوف در آمریکا ترینری کلون آمریکا می باشد مرحبا شریپова در آمستردام مربی شده کار میکند با برادرش لولا ولی خجاوه در روسیه کار میکند گوهر پولوتووا در روسیه و بسیار دیگر ورزشکارا مثلا سلیم شکورov باشد در فرغانه در ازبکستان کار میکند بسیار مربیان بهترین رو ما گم کردیم از دست دادیم و ببینید که سال 2010 در واخوری با سرور دولتمون با ورزشکاران خود جنوب عالی از طرف جنوب عالی گفته شد که نمود کمانوری در تمام جمهوری ولایت ها در شهر و ولایت ها از نو رشد یابد و احیا گردد من همین در امریکا همین فیتنس زالا میرم حیران میشم که کامپیروی همین 70-80 گذاشته اومده فقط پایشون به کار میکنن این اکن با آدمایی که برای تربیت بدن خود میآیند این مشق لازم است دور ما با همین شتانگه گانتیلا بود تریناژور یک چند تا نمود بود تمام دیگر خیلی بسیار نبود مثلا حاضر میبینی یکی از دیگری فایده دار مثلا هر یک موشک برتری دارد برای من این موشک ها لیکن نه تنها برای من حاضر این مشق دیدم نه تنها برای ورزشکار این حتی برای شخصیت هایی که خودشون رو
мехоҳанд ки нақс ҳис кунанд ва фикрам ин бисёр фоидаовар аст. албатта кане як 10 маротиба оҳиста лекин агар ки дар кард пага саҳари хеста натонистам мебин наверама мактаб мебарӣ майлаш шуд маълума баъд ходдокхӯрӣ мебарӣ шуд ҳар рӯз рафта оварда бо омада бо тамрин мекунем ягон мушкилӣ ман мегӯям ки имрӯз ҳамин қадар толоро ҳаст ҳамин қадар майдоно ҳаст фақат натиҷа нишон додан дар кор ва вақте ки мебинам ки ҳамагӣ ду литсензия дорем дилам ҳамин реш мешавад ки барои чӣ ҳамин фикр мекунам ки барои чӣ мо имрӯз ҳамин қадар дорем ҳамин қадар барои мо шароит овардану мо натиҷа нишон дода наметавонем гумон мекунам ки чунки ҳамин варзиш бояд як соҳаи алоҳида шавад масалан чихе ки барномаи варзиш шуд ҳаёти мо дигар хел шуда шабакаи варзиш кушода шуд гумон мекунам ки варзиш ҳам соҳаи варзиш тарбияи ҷисмонӣ ин як сиёсати амалӣ ҳаст ва бояд ки ва як алоҳида бошад ва ба пеш равад Тоҷикистон. албатта маълумаҷон ба шумо раҳмати калон ба шабакаи варзиш барои ин барномаи хуб бисёр имрӯз хандидам мегӯянд ки ханда умри одамро дароз мекунад ба ҳамаи шумо саломатӣ ва мехоҳам ки ҳамеша дар лабони шумо ханда бошад ва ҳаматон ба ҳамин толор биёедтон барои ҳамаи варзишкор натиҷаҳои баланд ва дар бозиҳои олимпӣ ки ҳозир дар Токио ба наздикӣ шуда мегузарад натиҷаҳои баланд ва ҳамаи мо дуо мекунем ки варзишгарони тоҷик дар ин бозиҳои олимпӣ ҷои намоёнро ишғол намояд. саломат бошед нагуфта намонад ки мо дар охири барнома як тӯҳфаи кӯчак аст аз номи марказҳои савдои ёвар аст маълумаҷон ба шумо пешкаш мегардонем раҳмати калон ба ҳамаи шумоҳон ба ёвар ҳам раҳмати калон чунки ҳамеша харидамро дар ҳамин ёвар мекунам. маълумаҷон шумо медонед ки марказҳои савдои ёвар як иқдоми наҷиб доранд иқдоми пешгирифтаи марказҳои савдои ёвар он аст ки агар нафаре ки аз ҳамин марказҳо омада зиёда аз 200 сомонӣ маҳсулотҳоро харидорӣ кунад баъди қуръапартоӣ ба онҳо тӯҳфаҳои яъне тӯҳфаҳои асосӣ шоҳҷоиза пешниҳод мегардад тӯҳфаи шоҳҷоиза инам бошад мошини сабукрави Kia мебошад ки онҳо метавонанд ман ҳамдам аз 300 сомон ҳар рӯз зиёд мехарам шумоам фаромӯш накунед ёвари мо дар зиндагӣ аст метавонед аз марказҳои савдои ёвар харидорӣ маҳсулотҳоро харидорӣ намоед ва соҳиби шоҳҷоиза гардед барори кор ба ҳама ва ҳама дар ёвар харид кунед ман масалан гӯшта фақат аз ёвар мегирам чунки аз ҳама беҳтарин аст тамошобини азиз ба шумо пеш аз ҳама тани сиҳат хонаи обод саломатии бардавом бале осмони сулҳ асосан сулҳ барои Тоҷикистон пеш аз ҳама маълумаи азиз қайд кардан чунки аллакай ҷараёни сулҳ мафҳуми сулҳа хуб медонанд чанд маротиба таъкид кардан ва нафаре ки чанд маротиба сулҳро таъкид мекунад худаш зодаи сулҳ аст бале варзиши сулҳ аст сулҳ аст ва мо варзишгорон фақат мехоҳем ки дар Тоҷикистон умуман дар тамоми дунё сулҳ бошад сулҳ аст ва дигар ихе воқеаҳо нашавад ҳамеша пойдор бошед тарғибгари тарзи ҳаёти солим бошед ҳеҷ гоҳ варзишро тарк накунед бо барномаи варзиши қавитан